جناب مدیر کل، باور کنید از وقتی که شما اومدید روستای ما، همهٔ جوونا خودشونو باور کردن، خصوصاً صحبت‌های شما، اون مراسم. خدا شاهد اینقدر دعا می‌کردن برای شما. جوونای ما، مردم ما تا امروز دعا می‌کردن. اینقدر من نگران بودم، گفتم دعای اینا کار دست ما نده، چون شما به ما یه سری وسایل قول دادی، اینا چپ و راست دعا می‌کردن، من می‌دونستم سمت شما میره بالاتر دیگه، یا میری تهران یا یه شهر بزرگ. باور کن. ممنون از دعای خیر شما آقای روزگار. مطمئناً دعای خیر شما پشت سر هر مدیری هم که باشه موفق خواهد بود. خدا انشالله شما هم توفیق بده. من باور کنید آقای روزگار، هنوز که هنوزه اون مراسم یادم نرفته، اون جشن باشکوه، اون مسابقات، اون رقص محلی، یادش بخیر. از جشن و این رقص ما می‌گفتید. یه بار باور کن چند تا جهانگرد اومده بودن روستای ما، می‌خواستن رقص رو یاد بگیرن. توی فضای مجازی همین دلدوست دوست منه، اینا رو دعوت کرده بود، اینا هم اومده بودن، انقدر دو چاپی رو تمرین کردن، یه دست اینجا می‌زدن، یه دست اینجا می‌زدن، یه دست اینجا می‌زدن، ولی یاد نگرفتن. باورتون میشه بعد از یک ماه یکی دو نفرشون یاد گرفت. آقای مدیر کل، من می‌دونم که شما وقتی اون مراسم تو ذهنتونه، قول و قرارای ما هم حتماً یادتون نرفته دیگه. قول و قرارم یادمه، هم اون صندلی، هم سیستم صوت، هم لباس ورزشی. اتفاقاً همه رو آماده کردم تو انباره، نامشم اینجا رو میزمه. جای هیچ نگرانی هم برای شما نیست آقای روزگار. جناب مدیر کل، اینا رو بفرستید، اینا رو ما نیاز داریم خدای اونجا. می‌فرستیمشون آقای روزکار، می‌فرستیمشون، عجله نکن. فقط کافیه یه روز یه کارمندی رو مأموریت بدیم، یه ماشین بهش بدیم، وسایل بار بزنه بیاره روستای شما. نه، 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 اصلاً این کارو نکنید. من خودم که زاهدان اومدم، چرا دیگه یه کارمند دیگه رو مأموریت بدید، وقتشو تلف کنیم، بیاد تو اون روستا، تو اون گرما؟ ها؟ من خودم می‌برم اینا رو. آقای روزکار، کار باید رو حساب کتاب باشه. انباردار لازمه، کارپرداز لازمه، ماشین می‌خواد، وقت می‌خواد. شما اونجا از کار میفتی برادر من. می‌دونید، ولی من تو روحیهٔ شما می‌بینم. من می‌دونم مدیر کلی به شجاعت و قدرتمندی شما با یه تماس اینا رو حل می‌کنه، مگه نه؟ امان از دست شما جوانا. اجازه باور بدید کن. من ببینم چه کار می‌تونم بکنم. کار پہ کنگ، راہ پہ روگ، جناب مدیر کل، تو بچگ خیر نبو۔ سلام، وقت بخیر. لطفاً انبارداری رو وصل بفرمایید. متشکرم. بارش کنم، چادری هم بکش. بیا بچار کہ من عمل مروچی چی کہ نکرتہ۔ دل و سیس شمبل، تی دل باز مزنیں کہ چوک دست ہر کس دے۔ او دست ہر کہ نہ، منی براسیں، باور کن، انچو وشیں مردمی کل ودم سنگت بوتگیں۔ باز۔ گو حمل تو تون کار بکر و جاہ بروے یا نہ؟ ہاں، باز کار۔ ورزش جوانان، چین کہ اسبابون گپت، تو بیا بچارش۔ ای تو، ای ماشین، بچه چوی نہ، نہ درو۔ ای مزنی ماشین تو دیارتہ؟ چہ کجا؟ من کہ سرپد نہ ہوں۔ ہے شمبل جان، من کہ تی رندگیریان بزانوں، باری واجہان سرمسران تو چینکہ دل سیاہ کتہ۔ چہ دل سیاہ من واجہان کرتہ؟ باور کن ہچ دل سیاہ من نکرتگن۔ تو بل تو تہ راہ من پہ تو کسہ کنم، مرے ہندگاں۔ بیا تو سوار بہ، سوار بہ۔ دیدگ ہم شیرنی لوٹی۔ برو یا جوبتی بزو گوار کن دگہ۔ اوہو۔ گورش کن ندرو، من دل سیاہی کشتہ پشانی یارگ پہ شما۔ تو آوکی تو گوار کن۔ ہاں، تو بدے آئیگے، ماشاءاللہ۔ چہ ہر چی پرا گشاد اینگو آنگورتن دیگہ آدگر بدے گورے کنت۔ لہتی آن چو کم کہ زنترن، لہتی چی لاگرن۔ ہاں، نہ، آدگر بدے، شاباش۔ دروت و درہبات۔ ٹوپل، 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 ٹوپی، ٹوپی، ٹوپل۔ شمبل، ہنچوشیں پیم رہداری؟ چیرکانی کایگ و اینچکین، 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 اینچکین چگلو، پگلو، ٹگلو، پوچ و کوش و جورا بہر کنئے۔ یہ بلاہیں من تی چم نظرا نیاد کن۔ یا گنا من تی لبجہ بچکاں چہ یکے نہتوں۔ من ترا جوست کنوں۔ نو ہانی تو کجا صحیح بوت تو یاہتے ای ساعت؟ وای، من کوروں کہ تی آ بنزا آتکگینا من گندوں کہ تی بار لائینتا، یا کہ نہ من گوش پنے چہ مردمان دپا من گپ نشکنوں۔ من نگندوں۔ من لوٹوں جوڑی پوج منا بدیے، من گور کنوں، گوشم کوہند لیب کنوں۔ او شر، مانجائی مکن۔ تو بچار من پشکوچی تئی اندازہ نہ آرت، ہمیں بچکان اشان نوک ورنایاں۔ نو ہمشان تعداد میں آرتا ہمینچکو من داتا۔ تو زانہ چیزی سر کہ دودا جان بچا اگہ چیزی سر یہ نو ٹوپ بدہ۔ برو، برو بزو یکی۔ من آڑے ہرا کنہ پہ تئی چاریں چلیں پوچکوں کہ باریں تا چہ کجا پنڈتگ آرتگ۔ منا وتا ہنچیں شوقیں گنج پروکی ہا کہ رونالدو امضای من بڈا لچتا۔ قیمتی تو نزانئے، او گوشگا گرانیں نکتہی بازاں کہ تئی نظرا آتک نکناں۔ من گوشاں تا منا جوڑی پوچ دئے کہ منا آ دل نباں کہ گورے کناں کوہن بیت، بی ارزش بی، بی قیمت بی۔ من اشاں جوڑی منا بدے، من چاروں وقت اندازہ کناں چکان۔ بچہ بچکاں، نوٹو پہ وشی رونالدو امضای جتہ، ہنو من جاکتے داتہ۔ بچہ بر بہای کہ موزہ۔ رونالدو، رونالدو، ٹوپی و بمبی، بمبی و ٹوٹی۔ برو، برو یکی بچہ تی جانا گورے بیتیں، بزو یکی۔ گوری کہ بچہ اگر اندازہ بوانزی نیست۔ چی، چی بابا؟ پوچ لوٹوں۔ پوچ لوٹے؟ پوچ چنے؟ من ترا دگہ چیز دوں۔ وت شیگ تو بد 10 ٹوپ۔ بچہ گردن یہ زہرشانی رگ یہ گوکہ صافی حراب نہیں، وتی گنو کشون چوٹینو حراب کنو۔ تئی کاری نہ ندروں۔ ای گردن رگ تئی کاری نہ۔ نہ، من جوڑی زیر پوچ۔ شیگا بوشت۔ بہ شہور۔ شیگا زیر ندروں، رادگہ۔ بی ادب۔ من جوڑی بدہ، من دگہ جوڑی بروں گو۔ بچہ شامبل، من ترا گوش بل۔ بلکہ من پیٹ نہ بیتا۔ بل دگہ نہ۔ اگر من اندازہ نہ بیتا، من چی موڈ، موڈ حراب مکا۔ پنوای۔ اندازہ ای نہ بن، بدے یک دو دانہ۔ بزوری، بزوری، گوشنک، بزوری۔ نوادک۔ او۔ آ زمانگ ما وقت چند نا گڑو شیر گو پسند دارے، بی مغربی آتی۔ ملک درستیں بہارگاہ ات۔ واجہ، آ زمانگا کہ یکی یکی لوگ ءَ شرتریں ورگ شیر و شیران چو کاہک ات۔ امر خدا مردمان ڈاڈر و پہلوانتر اتن، بلے گوں مروچی ورگاں مردمان ہے توک توان نے چو مشینی کوکڑ پیمایا۔ گڑا تی چند شپا جا یاری؟ چونی نہ؟ جنگی؟ گڑا منی حیالش بالاچ ماشین نہ۔ ہے فقیر جان، چند روچیں کہ بالاچی ہما جنگ شدتی آز روگ بیتا۔ ہمیں بالاچ بچک کشک؟ ہاں۔ بابا، 10، 15 سال ایشی کیسے گوستہ و رپتہ۔ ہموک سال شم پہ ہما قدیمی پوک کینک پادن چشان یکی کشن، اپشان پوتو لڑ بیگ رگ پادن رن چنان یکی کشن۔ شمبل، اینگو، دلگوش۔ چون ترا کندگ؟ شو بیا اینجا۔ بس کن۔ بچہ شی چی پرمی؟ پچی چوشہ؟ شریں۔ اچھا، ہما بری من چہ شما بوسے کہ پوچ نہ لوٹے۔ من گو ہنچیں کہ وتی بچکان دے، منا بدے گو۔ یعنی پوچ چا؟ چہ چوکل کمی چی ہم پوشکی۔ زان من نون نکیو کال کیسے بگا۔ ہمان گڑ من تر گوشم شی تی جان نپوشی، تو زنڈ لاپیا۔ ابر سرپد نبا۔ ہمیں ہنی، ہمیں دمانا جوڑی شریں الکاپی پوچ پہ من بیار کہ چہ کونڈان ببند راجی انگہ جہلتر۔ گڑ شریں۔ اگہ تو گوشے ہنی بیار، جپتی سالونکی گد من پہ تو یاروں، ہمشانی کہ می واسطہ، مربیانی واسطہ دیمے داتگاں۔ صبر کن ندروں۔ من چہ تو بوسکی نہ لوٹوں، من شو ہمے لیبی کہ تو بچکان داتا، ہنچے من بیار بدے۔ شر، شر، شر۔ یا جوڑی ہنی، ہنی چمان سر۔ دیدک بیا، بیا دیدک۔ انچیں شریں گداں باور کن، گدان تہ دیں، بلے اول یک کاروکے ہستیں، گڑا من اولی وتی خبر ء ہمد گرون کہ واشیں خبر۔ شمبل چو، اگاں منی عکس و تاموری بازار شنگ ببن، من چہ تو زانوں۔ من روچے تی دوران چگردی کنم، حال داتا نکنه۔ برو، برو۔ یہ بغض کینگ ہیچ کاری شر نکن، بجز کشی قبرستانان آباد کن، مشت جوانان برباد کن۔ پکیر، پاری ٹوہ ٹوہیں جریانے لوٹت اڈ بی۔ بازیں جوانے لوٹت کشگ بی، بلے شکر نبو۔ پدا ہما یک دگہ عدہ ہمید لوٹی پہ حسد، پہ چیر بوری، واجہ لہتے دگرا بہ کشتیں بدیاں۔ یہ جریان پدا شروع بکناں۔ اے یک مردمے چین الکاپیں ڈاڈیں ہبرزانتے نی، برو گو بالاچ ہبر دیں، یہ مشکل حل بکن۔ لالہ، بالاچ پہ ہچ کس گپا سرپد نبیتیں و سول صلاح نکنتیں۔ تا جاہے کہ من سہیوں بازیں کماش، ریش سپید، دولتی، ملتی رپتنت و ہشکا برگشتگنت۔ یہ کارانی شورا کن۔ من گوشم واجہ، شورا اینچو میز صندلی رندا پہ شمبلی لیب جاہا بوتت، گڑا یہ گوریچ بالانچ سول و صلاح دیگ ضروری ات۔ شورا میز صندلی آرتا؟ بلے بابا، اتونی پر بوتا، ہمیں کہ ڈبلیں ٹوہیں مزنیں آہنی کپتگ۔ شورا گڑا پہ میز صندلی آرگ سک ڈاڈیں۔ ڈاڈیں شورای۔ آو یار جان، چالیں۔ گوشو مرچی درستی مئی ملک بچکان کایاں۔ نون تو ہن جاہے آیا۔ بچار نوٹوپ ء۔ چری؟ ہاں؟ نوٹوپ! نوٹوپ کپ! شاباش ترا شمبل۔ شاباش ترا۔ شریں۔ من وت تو ہیچ سلام علیک مکتیں۔ ہیچ سلام علیک مکتیں۔ زان ما چہ ہمے تئی باشگاہی سنگتان نہیں؟ بلے ما تئی سنگتیں۔ شریں چیزے کہ چہ سرا ئے شمبل جان، چہ برزا ئے، مئی حقیں، تو مارا ہیچ سہی مکنے۔ ہیچ نلوٹی تے ندرو۔ مارا ہیچ چیز نلوٹی چہ تو۔ بلے سہیگیں کہ آئیں تئی سیل چاریں ندرو پہ تو۔ تئی جند سیل چاریں۔ یار جان، اے سکیں شریں پوچاں۔ شمبل من داتگا کم ملک پراتے بیتینا باز گڑا رڑیا۔ اوہ سرت با۔ چی؟ حیراتیں ندیدوک۔ ترش ہمے ہنو یہ پوچان داتاں۔ میدان ات کو پہکیں با گورت کتاں۔ ہنچو درکتے پہکیں بازار لوٹے بتر رہے۔ تو دگہ کئے؟ ترا بدکے ترا نی۔ نہ، ندیدوکی ئے تو۔ ہیچ چیز ندیستا۔ ہر چی گوشے پہ وت۔ برو۔ نوٹوپ، من ترا بگوشوں، اگہ تو شہری سرا نیاہتگے تو گمو ورزش ات نکتہ لیب جا، مئی گدان چہ تو پچ گرو ہاں۔ شمبل تو منی ہبر دو کنہ؟ نہ، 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 نہ۔ ای رگ اسبانی حرابی، ای پوچاں پچ گرگ بچہ تو۔ ورزش کنگ و الم باز بیا۔ یک، دو، سه، نوکیں پوچ، شریں پوچ۔ ندیدوک۔ کامل کی۔ شمبل پل۔ شریں۔ نوٹوپ۔ بچہ ہنی ہاں، یار جان ہاں، ہمدانیں، درستیں بچک ہمداناں۔ من تر گوشتہ، تو ہم نیاتکہ چو بر دو دا، ہم تی پوچ زنگ باں، ہم الان بدرک۔ سه، دو، یک۔ یک، دو، سه، پوچ۔ یک، دو، سه، پوچ۔ نوکیں پوچ، شریں پوچ، بلکہ ہم کہ تانکیں پوچ۔ شمبل جان، ول کن۔ اڑے، یک، دو، سه۔ اڑے، یک، دو، سه۔ اڑے، یک، دو، سه۔ من علمو چتو۔ بگوشی۔ من چطور چہ پیسر علم، پچی کہ من زانوں منی جوڑی پوچ پانگ تو یارے۔ مرچی تو صحیح نہ؟ من وردش کنوں۔ پرانٹیس وردش۔ منو دکتر گوشتہ، گوشتی برو پرانٹیس کن، ورزش کن، سالم بے۔ من مریضوں کمو کہ تو صحیح نہ، من مریضوں۔ ورزش کنئے؟ وردش، پرانٹیس۔ پرچا کہ تو زانے بی پوچ یک، دو، سه۔ سباہاں ندرو من وردش کنوں تر ثواب رسی۔ پدا من دکتر گوا، من مار لیب جاہ۔ شمبل پولی لیب جاہ۔ تمام۔ من راضی گوں۔ شش، هفت، نه، ارے ما شی پزور یا جوبت داتا، ہچ اندازہ ای نہ۔ شگی جون نہ پوشاں۔ نو ما الان پتو اے کجا بیارم؟ شمبل، بچا یہ ڈولیں پوچ لیبی کہ منا داتا یار گورا ندیے۔ یہاں چہ ٹگے ترا رداں باندات پوشی، بزاں ہجبت ای لیب جاہ نہ۔ مطلب، ای گپ گوشتا رندا گلہ نہ کنہ کہ پیر وزا دروگ بس پدا ٹوپی جتے، یہ نو ٹوپی۔ انا۔ یک، دو، سه، چار۔ یک، دو، سه، چار۔ یک، دو، سه، من روا گوں لوگا ندرو۔ اے ہوں، چو۔ واہ، واہ۔ شب شب پرانٹیس۔ ترا پوچ پوچ کوٹ درد مردی۔ شمبل، یہ چون نقلی پوچ تو من داتگ؟ کوٹ درد۔ اسی کوٹ و درد۔ واشا۔ ترا پوچ پہ۔ من اینگا بد اصلی ببا۔ قربانی شو۔ تر بچی چہ کوپ دور کن، ترونگا انچ کوپ دور مکن۔ آر کٹ تے دری۔ یک، دو، سه، چار، ورزش۔ نی شر۔ بلے، بلے، بلے۔ بچے شتے بابا کنے مارو دی کوٹ دوچو۔ جتکا۔ نہ، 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 نہ۔ مت کوٹ دوچو۔ اوڑے ادے دوچگی جان، ادے کٹ نہ دوچے، ادے لیب جان، مردمان لیب کنے گپا، کی پہ تو کٹ دوچے۔ برو ندرو۔ اشی کہ کلیتان شامبل دستان، شامبلان روگی نہ وشتی پتو۔ برو ندرو۔ وای، سلام دردی برے پچے۔ آؤ، امود برو سلام حیاتی تی کوٹ دوچیتے۔ اچو سیٹ دورا تیارا تی واسطہ کوٹ مانیتے۔ علمہ۔ ودی جون سلام بازگ بو۔ نہ پتہ زری۔ اے منی ہمکاراں دیستش کہ من پہ شمبل و ہمبل چو پریشان و بیچارہ بوتاں۔ ہئی جست کن، جست کن کہ تو ایشی کاری چی انت؟ حیران بوتوں کہ شالا چیش بگشوں۔ دیستوں نہ۔ بل شمبل درستی حقیں کاری گوشوں۔ پچی کہ شمبلی کار وت شریں کارے دگہ نہ؟ ادانہ سیل کن۔ گڑا چی ات گوشت؟ ہچ دگہ گوشتوں کہ حزبگر و ہنرمندے منشو۔ مروارد، تو تی ہمکاران چی گوشتہ؟ گوشت ہنرمندے۔ این تو چہ نزانتگش؟ تو گوشتہ دگہ بیکارے۔ ناکوز اچ درستی ہنرمند ہر جا درو انچو بیکار گنگلائیں۔ درستاں کہ نہ، بچہ زانے چونیں ہنرمنداں، بل پہک گوشوں۔ بچہ ہنرمند کلا من شمار گوشوں کہ شمبل من گلایشتوں کہ یک چیز تعریف کناں گوشاں۔ پہلی لوٹوں۔ بگا گڑا۔ پدا ہمشی گد دگہ من تہ وتی دل گوشتوں کہ ادا منو یک دو ساعت امتحان ہست۔ تہ من وتی کاران بگیشیناں، یا ہدا دگہ اے ہمل شمبل دگہ کزہ کنت۔ من اینکہ جوش جتاں، ناراحت بوتاں، من اینکہ پریشان بوتاں، اگہ ہمل بگری بیت، اگہ بہ سہری، مہ سہری، بارین چون بوت، نبوت۔ تشی بزان تہ من یک دو ساعت اے واجہ رپتہ چکریں کاری اڈ کتہ، ہمے ہمل بڈ بوتہ، رپتہ نزان چہ کجا دوربینی گپتہ، رپتہ گد پوچی گپتہ۔ ٹوہے مزنیں ماشینے پر بوتہ چہ مئے صندلی اتہ من رندا۔ شر منی دوتگا چونن سادہ مردمے نشتہ ہبر کن۔ چی گوشی؟ تعریف کنی؟ من مات شاں تعریفی گپ نہ ہے؟ نہ، نہ ہے۔ چونیں تعریف ہے؟ تعریف چونکا ہے؟ چی گپتہ پتو؟ دوری گپتہ، منگلی گپتہ، چلے گپتہ۔ آئی رپتہ پہ کار وت۔ کاران وت پیم کرتہ۔ تو دلجمی کہ آئی بہاتر تو یہتہ؟ نہ، آئی بہاتر تو نیہتہ، آئی بہاتر کاران وتی رپتہ۔ بہ کاران وت گردت، لوٹی کاری خوب بکنتین، کاری کن، آئی شغلی دستی ببی، دک یہ چیزان کہ تو دک گرگے، آئی بگریتش۔ ہنی چہ کجا کار کنتین و چہ کجا کاینتین؟ ہاں، منی گوہار، شما ہمیشہ ہمے ہبران دئے۔ ترو جان، ماسی بل ری گپانا۔ مہ شما ماشاءاللہ و نام ہدا کنے حمل جانا۔ این کرے راہی رفت زاہدان برگشتن، ای زنگ نگریتہ۔ بلے واقعی ہنچے ہاں۔ حمل جان ہے نگریت۔ خدای۔ ناکو، تو چہ رادونی ہبرنگاری ءَ شتگے، تلویزیون ہبرنگار بیتے، ترا شی داتگے؟ ہاں دیگہ، تلویزیون ہبرنگار ما بوتیناں دوربین شکے ندارم۔ ای تی ناکو بخاطر وت را پیش داریتن رفت گزارشگر تلویزیون بوتہ۔ پچے کہ موقعی کہ تی رادون کار کرتی فقط توار مردم ہوش کہ۔ بلے ہنو جندے یوم گندہ۔ چی؟ اشی تلویزیون ظاہر کنات؟ من نراگی۔ آو نا، ناکو تلویزیون پیش دارن۔ ناکو ہر کس اچ گزارش بگریتیں، ناکو گوں آئی ورا تلویزیون پیش دارن۔ حالا ہمشان بگو تو کہ باور نکنہ۔ تو شت وتی مطلب پورا کو، دوربین و کیمرے تو گپت۔ نی چون تو مئے آبرو برے بارے؟ ہر کہ گزارشگری ببی تو گزارش بگی شمی آبرو رو؟ بچا شمبل، ہنی انتخابات آتکہ می سرا اوشتاتہ، چند روچ دیگہ ہستے۔ چی کار مکن کہ ما ای آبرو ریزی بیتیں۔ ہرچ کاری کنے منا جست بکن۔ منی جستش بغیر ہچ کاری مکن۔ زانتے؟ ناکو باران بیلی تو شمبل، راستی مروچی ما یہتون دپ شورا بازیں مردمی موچتے۔ پچے یہتتے؟ یہ ہمے گوریچ و بالاچ مردم ء شہر بکپ چہ کان مکان ٹشانی آپ ہچبر ساپ نبیتے۔ یہ ہمشتا۔ ناکو، اے گوریچ و بالاچ ء شانی جنگ و جیڑیان ء یک زندگی مردمی نیستن کہ شان سول بداتے؟ سول؟ بلے، مئے اگر ہبرے بگپتی سولش کتی، مروچی دوئیں قوما می درد وارتگ ء، چونکہ انتخابات ء می شانی ضرورت ء۔ اے چاہان بوری سارت بوتے۔ شمبل، تو اے دوربین ء بیل۔ او، تو بیل تو ما چاریں بارے شگی بٹنان بازن۔ او ادا من اے سیکی انت باز چیزے۔ بلے گندیں باند پو مکن۔ باند پوشی من اجگو گزارش بگیر۔ من بزانو کہ چون کار کن، پہ بٹنانی باد بزانو۔ اہنہ۔ نام یه بگیر، جاہ یه بروپ ہمشیگیں۔ میری چہ زاہدان۔ باریں پچی۔ الو، سلام واجہ میری جان۔ جوڑے واجہ، ڈڈے، مخلصم، قربانم۔ چی کہ من شپ نیما ترا بانکو کتا زنگ جتا۔ پدا، پدا برینو، برینو۔ مارا کار ہا باندا پرماندار مارا لوٹتا۔ مارا جلسے ہستے۔ برین پدا، پدا شما برین۔ بنه دهنی دنگا پگاه تا آئی آتکه تا زاهدان چی گوشتگی، چی خبری بیته۔ تا آئی دگه شما بری بگیره، بعد دگه بره دنگا و محله دگه چی کنه روه۔ ماما مروارد، باندا بیای می لوگا۔ دو سه روچ بنندی من زهیر کن، من نادرا۔ وشه۔ منی مات، من کاؤں بلے۔ صبر کن، شمبلی من جستی گروں، چے گوشی؟ چی؟ شمبل؟ چی تو گوا؟ منی لوگری کہ تو شمبل مشورہ کنے؟ شمبل کے؟ بچو، باندا شما دوئیں بیائے۔ واجہ، بچا مئی شانس و بخت۔ ہمی اولی رو مارش ہنچین گزارشی پرمایتہ، واجہ چہ مزنین دیوانی حقین گزارش بگرم۔ تو بگوش کیت ہبر کہ چی گوشت، تو کجا برے چی بکنے؟ واجہ چہ مزنین دیوانی پرمانداری۔ من بچا اولی روچ منش پرمایتہ چہ چین دیوانی کہ شور و دیوان، گوشتی میری بیچارگ، تپاکی۔ ہمشی کہ پہ من دل ناکو باران و پہ شورایانشان دعوت کرتہ برواں۔ پہ قومان تپاکی باروا گپ و تران کنن۔ بیچارگان چوشین دل ساپی مردم چہ مزنین دیوانی من بپرمان۔ ہاں، تئی سرا بھروسہ نہ، ای ترا نہ لوٹاں۔ تئی دوربین ہم چیے کہ امری ہمشی لوٹانتے۔ خو من برا، دوربینش لوٹتگ، بلے تپر بے دستگا کار نکن۔ تا کہ آیگ مزیریتن و مترینیتی چہ کجا وت تری؟ واہ واہ، واہ واہ، من ما جوان، من ما جوان بچا۔ جواب شیگه واجہ۔ راست گوشی من ما۔ ناکو باران، اے بانداتی دیوان سک شریں دیوانے۔ پچے پہ تپاکی و سہلے۔ مردم شزاریں جنگ جیڑہ۔ شمبل، تا دلجم تانا شنکرین تو مزنین دیوان گزارش بگیره، اگر نہ تانا می ہنوز زنگ جن، شان دل یکیم کن، پچے کہ بعد مشمه آبرو روته۔ بابا گوش کہ من نتوانین، یا یک کلام، گو من نتوانین۔ چونی ناکو؟ چہ درست گوشگے۔ بچا، منی اولی سفریں۔ پہ تلویزیون گزارش گری۔ شی المو، بلے شی کہ نتوانو، نہ۔ یا کہ نتوانو، بلکہ چو مزنیں دیوانے۔ توانگ و نتوانگ۔ تبشان اعتبار بکن، جواب شی۔ چار بر میری زنگ بجتیں، صدا سیما زنگ جتیں، تشان بزانتیں۔ یا دیروں کہ نکو نا؟ دیر نکو۔ تو ساعت بچا، دیر نہ وجدونہ۔ ہاں، کم کو دیر بوتہ، باز نہ۔ آدگہ کجے؟ اڑے ہمائی چکو دیر بونا۔ من رفتو لوگ دپ گوش بچے بیا برے رے، وہ دپ شمبل تمہدار۔ ہاں۔ گوش من کار ہے۔ ای گورو پہ ما ناز کن۔ تو بزانتے میری 100 بر زنگ جتا، صدا سیما 100 بر گوانکو۔ شمبل مروک ماشما اشتاپ ماشین نی ملک۔ اڑے نہ بر مار راست۔ گزارش۔ وہ ہر گاڑی۔ گراک بو اجنام بہ میری بچہ میری۔ ماشین۔ راست۔ الو۔ سلام واجہ میری۔ جوڑے ڈڈے۔ منتوار۔ چما پکا دلجم بہ واجہ۔ ببین روزکار، این از اون جور گزارشاییه که هم تاریخ مصرف داره، هم خیلی با اهمیته. قبل از ساعت 8 اونجا باش، از کل جلسه فیلم بگیر، صحبت‌ها رو هم ضبط کن. این اولین کارته روزکار، ببینم چی کار می‌کنی. واجہ میری، من گوشم چہ من دلجم بہ۔ مگو گزارش، من شون طلا، تو بچا من چیه کنو؟ به محض تموم شدن جلسه تصاویر رو برامون بفرست تا کاراش انجام بدیم، همین امروز پخش بشه. واجہ میری، من گوشون دیگه دلجم ببی۔ زن ساعت چونته؟ اوه، نہ رسون، ہنی، ہنی۔ واشے ندرو، اللہ میاره۔ خداحافظ۔ بچہ مروچگیں منی گزارش پہ مروچگیں خبر لوٹی۔ اڑے، بی، تی گزارش گر تو جو۔ ہلے، شادر تو۔ شادر، گوش دار، گوش دار۔ شادر، برو ندرو۔ بس۔ شادر جان، مار مروچ یک بلاہیں دیوان فرمانداری ہے۔ ندرو پہ تو مار برت ودا۔ شکاپگ و پولگان و گوازینتہ، شمارا چکار پرمانداری انت؟ زن شما کجا ملک کدخدا و کجا دیوان پاگواجہ کہ چوش پہ پرمانداری روگ اشتاپی؟ منند پہ شہری شمبل۔ ما یک ساعت ماشینانی وداریں، ہچ ماشین بسوچا مروچی۔ ما جہد ندرو، مارا بر برسیں۔ ہچ بر۔ یہ منی موتور الکاپی موتری نہ۔ من ہرچو پہ تیلانک، پہ ہول، اینگور آنگور شی سرانو جاو کہ پسی بای کنو۔ یہ موتور راست رفت نکن۔ تو پچی نہ سمجھ منی برانو؟ اڑے شہدور جان، سلام علیک۔ پہ خدا بچا بیا۔ حیرات پہ تو برو ندرو چی بازگے نا؟ نوکی صدا سیما شی سر بروے سکتا۔ برو ندرو، برو شکر، پہ خدا بچا۔ برو ندرو، برو شکر۔ آ، شاباش۔ چتا؟ چتا؟ یا اللہ، این چون بکنم؟ اگر ناگوارم درا پچ بکن گڑا۔ بلے پچ کنم۔ اڑے مزار تر چونے بلے۔ ادے میر گوارم کلاتو نے، مئے وتی گوارم لوگیں وا۔ واداں گوشتگے دلا مور کن، شاہد وانا دور کن۔ چوشیں ترسوکی شاہ مرید کسے مئے اجا ندیتا۔ بر درا ٹوک کنا۔ یا اللہ تو آرام کن۔ کے؟ من مزار۔ پہلی لوٹوں دودا جام دیں؟ نہ، دودا ہنی شتا ڈنا۔ ہاں، اچھا، شموشی دودا ہنی شو ڈنا؟ ہاں، ہنی شو۔ منتوار۔ بچار ما چیچو ہم ستک و ہم دلی۔ اشیا گوشاں ہم ستکی و ہم دلی۔ آئی ہم زان دودا لوگا نہیں، ما ہم زان دودا لوگا نہیں۔ شی ہم ستکی آسر انت۔ نی کجا، کجا رو، کجا؟ ہاں۔ شمبل شن کرم روگ لوٹی نا؟ چون کانت کو شہدار اڑے روشی نکن۔ من ہمودا شمارا گوشت، شی الکاپی موتری نہ، بلے شما ہبر نہ زوری، من چون بکنم؟ چادر ما گو کہ وتو زوتر رسیں۔ بلے الان ساعت ہے 9 گوسته۔ من پش کپتوں دیوان۔ من چون بکنم؟ اڑے شہدور، پہ کئے اوت کلیں چے مترکہ، پہ مکتر واللہ۔ من زاناں ہانی دیوان ہم بنگیج بوته۔ اے خدا، چی چه کاری بو؟ منی آپ و آبرو شد۔ ہنو من میری چی بگوشوں، صدا سیما چی بگوشوں، شی بو من سری بروسه کنگ۔ ماشینی ہن نگوزیت۔ تو ہندل بجن، تو بچه چون اگر روشن بی نه، چون سوار تا نه؟ بیل ما وت رو۔ تو ادا چی کنه؟ او، شما موتر چونه؟ من پیدا کو پرمانداری شوم کر را، من سنگ تروجت که من برسینی. حالا نیایگت که ڈامپی کاری، بله الان رسگ شهرین کاری. دیر کم ندرو، دیر کم. من رو پرمانداری موترک خراب بو. بره ندرو. ناکو باران، شام پچی رپتن؟ شان درست ہمشمی حلکمیت گیتن. تو بچار مروچی چونین دیوان بلاہین بی. واجہ پرماندارم کہ ہمدان انت، تو بچار الکاپین گزارش گرگ بیلن. چار گپ ہن شورای بارہ و بجن. چار؟ شیر، شیر. کدیگیر یہ دیوان بیتا تو نوکی کا گزارش گرے؟ چونکا؟ برو، خالی صندلیاں چہ گزارش بگر. مردم شتن، دیوان پروشت. زن حلاسه. دیوان 8 بوته تا 10. هنو هم 10. خو حلاسن دیگه. شهدور. شامل جان، تا چی بکن ندرو، ها؟ چیه چی بکنم؟ من یک گزارش نتوند بگرم، صدا سیما راه بدم، من چیه کنم؟ اینکه لارت من جته، هیچ که نجته. تو زانه من ای کارت خبرنگاری چونگه؟ تو زانه من ای دوربین چونگه په یک مصیبتی؟ من چی گوشتم؟ من سرا بروسه بکنی. بروسه همشی که من یک گزارش مرو گیب کد نکن. من ترا یک چیزی گوشم. اگر ڈامپی ما بیا، انشاءاللہ کہ نہیں. بچہ تو گوانکو بند کن. وتی سیم کارت تا کاش دور دے چگل دے. منا گیش سیم کارتی ہستے دیونی ترا. نی توا بگا. صدا سیما والا چون کا تر در گپت کنن؟ ہاں؟ اچھا، انچو نہیں؟ ای خدا جانی، یعنی مقصد چی بوته تی پین کنگ؟ من همشی باید سرپد ببوم. خدای مقصد چه تی پین کنگ چی بوته مزار؟ تر این که عقل نیست، من گوانکو خاموش کنم که صدا سیما من درگهت نکن. من صدا سیمای خبرنگار نه هم. من دوربین نیست صدا سیمایی. من حق نه وتو اجنام بکنم. چیه گوشه تو؟ من ای گپ قبول که شمبل گو. آیان سر شمبل هنی بروسه کته. پچی که دوربین و کارتش داته، پچی چه بازیں جهدان که کته. هنو بل اولی گزارش اهن شمبل گزارش چی بو؟ ها؟ من شی که جاه یارون شمبل، معاف که ندرون. بلے شی باز گورک جته ودان. تو زانت که شمبل یه بروان که جهل دور دن یا که برز. من شمبل دل جمع بی، کوه کپ بکنم. من نزانم، من چاہ و چل وت جنوں، بل مئی گزارش گروں. من ہر پالا مکنوں، من کٹوک جول کنوں. تو زانے گپان جتا، ٹیر و کول دات، نبی دگہ. ہنچنیں شمبل. تو بگو. شما گوشی گوشی ڈامپی گیا؟ گڑ من نزانوں. وتی عقل وا کار مرز کنی. منی کاران کار مداری. اے ریٹایان بلے. بچکاں، یک کار دیگه بی بکنه ها. ها؟ اوهو، من زانوں که شمبلی مجگا جت حرابیں پکر پالی. خدا ور رحم کن. چی؟ نه، نه، من شما جست کنم. ای گزارش من نرستم بگرم پرمانداری دیوانه. ها؟ بله چی باره و؟ صلح و صلاح. شی که درستین قوما مرچی پرمانداری جمعتن صلح و صلاح باره و گپ بجنن. که دگه صلح صلاح بکنن تو جنگ و شدت هیچ جا مبی، هیچ پیم مبی. هنو همشی من وت نتونم بگرم. پرمانداری دیوان نرستم. بله تونم برون چه دینیان جست کنم، چه دینیان یک گزارش گرم، شما پچی صلح نکنی؟ پچی بیڑ گرے، پچی جنگ کنے، وشان شریں کار نہ۔ تو بچا اگہ منی گزارش شوقیں گزارش نبو اش۔ برینو۔ من وا کار نی، ہر چی کنے بکنش۔ ما ہر گپ جنم شما چہ ڈامپی گپاں۔ منی آگ چہ بندر شری سرا پیٹ نبیتا۔ الم و میر گوریچ و میر بالاچ جیڑے نہ گوشگے۔ من الم ہمیں دوان گوشم۔ بیا واجہ۔ حق انت کہ ما شان جست کنیں پچی اینچو وہدیں جیڑہ ایں۔ حق انت ما شان جست کنیں پچی مردم اینکہ دلسیان چانی جنگ و جیڑہ ایں۔ یک گزارشی الکاپیں۔ اڑے شی ماش مار پہ وتی پہ کوش داں۔ تو چہ پریشان ئے؟ تئی مال کمی تئی پتیں۔ مرچی بی، باندا بی، میر بالاچ و میر گوریچ کرا ٹپی بیں، بلکیں چوشیں چیزے ونت۔ میر بالاچ و میر گوریچ کرا روگشی؟ من و زانوں تے یک دو سے دقیقہ پوشتائیں۔ بجے واللہ۔ بیا بابے، بچکاں دانہ۔ اڑے کنگلا؟ مزار۔ اڑے پس یت بار جت پہ میدانہ۔ اوہ، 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 اوہ۔ ہاں، اڑے شمبل، ادا چیے کنے شما؟ تو بگوش کنگلا، تو ادا چیے کنے پانک سردار؟ سردار دردی کنگلا بداری۔ شگی لانکوت کہ ہر ہون دیا۔ جنگ و جیڑے۔ تو کہ صحیح ہے۔ مردم رویے، رویے۔ نیبگ بگر، ہر ٹیمی بروی وسالہ بگر، آ وسالہ بگر۔ دیگه چون کنه؟ باید کارباران کنه سرداری. تو زانے غیر از من دیگه کسی نہ توی کاران انجام ده. کنگی این دیگه. اوہ، تو نزانے شمبل؟ کنگلا چین جہان لونج، منی برات، لونج۔ کنگلای روی درات برادر، روی درات کنگلای۔ دیش کت بجن۔ بل شما۔ آ گپان بل۔ یہ ٹویٹل منی سرا جت۔ بچا۔ ہاں۔ بارے؟ یک کاری کت کنے یا نہ؟ تو بچ کار بی؟ سردار تر اعتبار کتا تو رو دواری آیا۔ خو۔ شیک الم من دلجمون تو تو نہ، یہ 10 دقیقہ ٹیم بگرے پہ ما۔ من لوٹو سردار بگندو۔ ورو بچہ۔ ہنچو سردار سلی شلوکے، مردم این رویتیں۔ ما تر چون وقت گرون 10 دقیقہ؟ کنگلا، تو بلوٹ یکی رو ودی سلام علیکم موچ پاد کنه۔ من تر دیسته۔ ادا او ادا ہر جا تو۔ سردار بگو شمبل یا حتی 10 دقیقہ تر بگند۔ ہمشی۔ ندرم پہ تو ای کار بکن۔ حالا چارم چیے بی شمبل جان؟ واہ۔ چون تر دوستیں؟ منتوار، منتوار۔ آ دوتا ہیچی، فقط بخاطر تو۔ بچہ شمبل جان، من وتی بیاگلی ہچ شک نیستیں، بلے باور کہ تئی یہ کار سکی ڈامپی کارے۔ چه ڈامپی کارے؟ من یک گزارشی لوٹوں اش سردار بگروں، شی ڈامپی کارے، سردار ماشمار جنتے۔ بچہ حالا شی و دلپاٹگین بوتا، ہمیشہ دلپاٹے۔ من و دلپاٹ نبوتم، تو شر زانو شمبل۔ نہ جانتے؟ تو پچی اینچو گستاہ؟ من نزانو تو پچی اینچو، اے ہمی تی گستاہی اگہ تی سر ہر روچی نہ پروش شمبل، تو می سر ہم گار نکو، تو بد بکن۔ بچہ ہدا ٹوہیں ہدائے۔ ہدا حیر کنتے۔ حالا بچارن چون بی کنگلا تو انتے یا نہ؟ حالا ہدا بکن تو انتے۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سرگپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا۔ ہرچی گوشی دلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی دلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا ریں زندگی ہستیں منا ساہی۔